Bonjour mes amis, aujourd'hui dans cette vidéo, on va voir système de deux équations de premier degré à deux inconnus. D'accord? Donc, système de deux équations de premier degré à deux inconnus. نظمة نظمة معادلتين من الدرجة الأولى بمجهولين. دونك غنشوفوا فيها 3 بارتي. البارتي الأولى اللي غنبداو بها كوم situation problème. Donc, اللي غنبداو بها هي résolution d'un problème. Deuxième étape, les deux méthodes de résolution d'un système d'équations. Troisième étape, résoudre graphiquement un système à deux équations. Alors, on commence. Donc, on va commencer par ce problème. Ahmed a acheté 2 pommes et 2 bananes pour 6 dirhams. Et Farid a acheté 1 pomme et 4 bananes pour 9 dirhams. Quel est le prix d'une pomme? Quel est le prix d'une banane? C'est bien. Alors, مطلوب منك أنك تلقى le prix des pommes ou le prix des bananes. Alors, حنا كنعرفوا مزيان ان لو بروبليم دونك كنتبعوا 4 ايتاب باش نقدروا نحلوا هذه المساله، نحلوا هذا البروبليم. شنو هما هاد لي زيتاب؟ غنشوفوهم هنا ايتاب بار ايتاب. Alors, première étape, choix de l'inconnu. Donc, choix de l'inconnu. هنا l'inconnu يعني مجاهيل. Alors, علاش قلنا مجاهيل؟ في المعادلات اللي عقلتو كنا كنقولوا في لي زيكواسيون طاس ديال لي زيكواسيون كنا كنقولوا inconnu واحد. داكور، مجهول واحد. دابا عندنا des inconnus. C'est bien. Alors, علاش عندنا des inconnus؟ parce que عندنا مطلوب مني le prix d'une pomme et le prix d'une banane. Ça veut dire عندي deux inconnus ما معروفينش، خصني نقلب عليهم. ما عارفش le prix d'une pomme، ما عارفش le prix d'une banane. Alors, le choix de l'inconnu غنقول soit x le prix d'une pomme et soit y le prix d'une banane. D'une pomme et d'une banane. C'est bien. Alors, حددنا دابا les inconnus. لاحظتوا مزيان الفرق. دونك في البروبليم ديال لي زيكواسيون كنا كنلقاو مجهول واحد، كنلقاو انكوني واحد. سي نورمال باسكو حنا كنا كندرسوا ديك الساعات معادله من الدرجه الاولى ايكواسيون دو بروميير دوغري ا ان سول انكوني. عندها ا ان سول انكوني يعني عندها مجهول واحد. داكوغ. دابا عندنا deux inconnus. Alors, c'est bon. Deuxième partie, كنقولوا mise en équation. Donc, mise en équation, ça veut dire نخرج المعادلات من هاد le problème. Donc, نرجع للبروبليم نقرا. Ahmed a acheté 2 pommes et 2 bananes pour 6 dirhams. Voilà. هاد première phrase شنو ممكن نخرج منها؟ Donc, شرا 2 pommes. شحال شراهم x le prix d'une pomme. 2 fois le prix. Donc, شريتي بيمو بدرهم. Donc, جوج بيموات إلا شريتيهم شحال غيكونوا؟ جوج فوا 1 فوا لو بري ديال البيمو. الوغ اي بالنسبة للبنان لو بري هو إيكغيك، هو شرا جوج ديال البنانات. الوغ 2 فوا إيكغيك. الوغ هادو 2 إكس إي 2 إيكغيك إلا جمعتهم عيطوني هاد لو بري اللي حصلت عليه هنا 6 درهم. يعني شرا هو 2 بوم إي 2 بانان بوغ 6 درهم. Ça veut dire 2x plus 2y est égal à 6. C'est bien. Alors, شنو كتلاحظوا هنا؟ كنلاحظوا ان عندنا واحد المعادله. دونك عندنا une équation avec deux inconnus. هذه اول مره كنشوفوها. نتوما في السنه الثالثه اعدادي قريتوا معادله من الدرجه الاولى بمجهول واحد كيكون غير اكس ولا كيكون غير ايكغيك. المهم عندك مجهول واحد. دابا عندنا جوج ديال المجاهيل اكس و ايكغيك. دونك واش نقدروا نحلوا هذه المعادله؟ بيان سور لا، ما نقدروش نحلوا معادله فيها جوج ديال المجاهيل. ما عندي كي ندير لا. الوغ هاد المعادله باش نقدر نحلها، باش نقدر نلقى لي زانكوني لي فالور دو اكس اي لي فالور اي لو فالور دو ايكغيك، il nous faut une autre équation. دونك غنخرجوها من لو بروبليم. قال لك اي فريد a acheté une pomme et 4 bananes pour 9 dirhams. الوغ شنو كتعني هذه؟ une pomme دونك لو بري دي une pomme هو x. Donc le prix d'une pomme هو x plus le prix de 4 bananes اللي هو 4y est égal à 9. D'accord?
دونك هنا حصلنا على دوز ايكواسيون. ايكواسيون غادي نسميوها او 1 وهاد ايكواسيون نسميوها او 2. سي بيان. الوغ درنا دابا لا ميز اون ايكواسيون. الوغ maintenant résolution du système. Donc هاد لي دوز ايكواسيون داكوغ اللي عندهم deux inconnus هما دو بروميير دوغري مي كنديروهم مع بعضياتهم ça veut dire كيتسماو سيستيم. دونك يولي عندنا ان سيستيم. هاد السيستيم شنو هو؟ فيه دوز ايكواسيون. داكوغ شكون هو هاد السيستيم؟ كنكتبوه بحال هكا، كنديرو 2 x بليس 2 y est égal à 6 وكنديرو x بليس 4 y est égal à 9. دونك هذا كيتسمى سيستيم. سيستيم دو كوا؟ سيستيم دو دوز ايكواسيون. ايكواسيون الاولى وهذه ليكواسيون الثانيه. هاد لي دوز ايكواسيون ce sont de premier degré. علاش؟ حيت عندهم هنا 1 x à la puissance 1 y à la puissance 1 ما عندناش à la puissance 2 نهائيا. دونك سي premier degré وعندهم دوز انكوني. هادشي اللي سميناها سيستيم système de deux équations 1 et 2 de premier degré à deux inconnus x et y. C'est bien. Alors maintenant, quatrième étape, il y a retour au problème et vérification. Donc هذه l'étape غتكون هي الاخرى bien sûr. Donc خصنا اول حاجه نديرو هي résolution du système. Alors maintenant, pour résoudre ce système, donc on peut suivre deux méthodes. Première méthode هي méthode par substitution بالتعويض، وكاينه ميثود اخرى هي par combinaison غنشوفوها حتى هي. الوغ الميثود الاولى اول حاجه نحطوا المعادله ديالنا قدامنا. دونك 2x قلنا بلس 2y est égal à 6 et x plus 4y est égal à 9. دونك هذا هو السيستيم ديالنا. قلنا هذه سميناها E1 وهذه سميناها E2. C'est bien. À la première étape, dans l'équation E1, exprimons x en fonction de y. Donc علاش قلت هنا بالضبط dans l'équation E1 حيت هذه العمليه انني اكسبريمي x en fonction de y ممكن نديرها في l'équation E2 ممكن نديروها في l'équation E1. ولكن علاش اخترت انا E1 بالضبط؟ لحقاش هنا هاد E1 تعطيني تكون عندي هي لو بلي فاسيل، هي السهله. دائما حاولوا ما امكن تقلبوا على اسهل حاجه باش دير هاد العمليه. دونك كتشوف لي دوز ايكواسيون كتقول شكون هي السهله اللي ممكن ندير فيها ان انكوني اون فونكسيون دان اوتر انكوني. الوغ بالنسبه اللي درت هنا اكس اون فونكسيون دو ايغريك في المعادله او 2 شنو غيوقع لي؟ عطاني واحد غاسيون، عطاني فراكسيون ولا عطاتني فراكسيون لي كالكيل غيوليو صعاب. الوغ هنا ما عطاني لي فراكسيون لا والو. هنا لاحظوا دونك غنديرو بوغ او 1 دونك غنديرو اكس اون فونكسيون دو ايغريك. Donc x plus 4y est égal à 9, ça veut dire x est égal 9. هاد 4y غنجيبوها الطرف الثاني تولي moins 4y. Donc x est égal à 9 moins 4y. C'est bien. Alors هذه الجديدة اللي حصلنا عليها نسميوها E3. نسميوها E3. D'accord. C'est bien. Alors deuxième étape, dans l'équation O2, remplaçons x par l'expression. دونك ليتاب بار ايتاب، سبلو ايتاب بار ايتاب باش تفهموا مزيان شنو كديروا. دونك دابا غنشدو هاد اكس اللي حصلنا عليها، دونك القيمه ديالها اللي حصلنا عليها هي هادي، دونك لا فالور ديالها هي هادي 9 موان 4 y. غنمشي ليكواسيون او 2 اللي هي هادي داكوغ وغنعوض اكس باياش ب 9 موان 4 y. وهنا خصكم تنتبهوا ملي كنديرو 2 اكس عندي 2 اكس هنا، الوغ كندير قوس لحقاش هادي كامله غتعوض اكس 9 موان 4 y. ما تنساوش القوس نهائيا. دونك بليس نكمل دابا 2 y بليس ايت ايكال ايت ايكال 6. شنو كتلاحظوا من درنا هاد العمليه؟ كتلاحظوا دابا لوبجيكتيف ديال هاد الميثود ديال السبستيتيسيون اننا حصلنا على واحد المعادله فيها انكوني واحد، فيها مجهول واحد y. Alors maintenant, l'étape اللي موراها، l'étape اللي موراها شنو غندير؟ résolvons cette équation d'inconnu y. دونك كنشدو هاد ليكواسيون هادي، الوغ ليكواسيون اللي حصلنا عليها هنا، دونك غنحلو هاد المعادله اللي عندها لانكوني y.
C'est bien. Alors, غتولي عندي هنا 2 fois 9 c'est 18, moins 2 fois 4 c'est 8y, plus 2y est égal à 6. Ça veut dire que moins 8y plus 2y c'est moins 6y. هنا 6 وهاد 18 غنجيبوها للطرف الثاني تولي moins 18 est égal à moins 12. Alors, y كنحلو دابا المعادلة بشكل عادي. Donc y est égal à moins 12 هنا. قلنا moins 12. Alors est égal à moins 12 sur moins 6 est égal à 2. Alors y لقيناها كتساوي جوج. C'est bien. L'étape اللي موراها remplaçons y par la valeur de x dans l'équation O3. هاد l'équation O3 اللي حصلنا عليها في الاول هادي غنجيبو هاد القيمه اللي حصلنا عليها لا فالور اللي حصلنا عليها ديال y وغنعوضوها هنا باش نحصلوا على x. داكوغ لحقاش حنا مطلوب مني x et y. سي بيان. الوغ شنو كندير دونك x est égal دونك لاحظوا معايا O3 كنهضر على O3 est égal 9 moins 4 fois 2 ça veut dire est égal à 1. 9 moins 8 est égal à 1. Alors x est égal à 1. Dernière étape, la solution du système est le couple de nombres دائما كنقولوا le couple ما كنقولش هنا solution هي x est égal كذا و y donc couple ça veut dire دوك السيستيم الحل ديال السيستيم كامل هو لو كوبل ماشي x ولا y هو لو كوبل x y. داكوغ كنقولوا لو كوبل x y كوم سا x دائما هي الاولى y. x اللي لقينا هنا شنو هي؟ الوغ x اللي لقينا هنا هي 1 كنكتبوا 1 هي الاولى وكنديروا 2 اللي هي y. سي بيان. الوغ غنكونوا سالينا. نتمنى انكم تكونوا فهمتوا دونك لا ميثود. دونك سي فاسيل ماشي صعيبه. الوغ بالنسبه للميثود الثانيه بالنسبه للميثود الثانيه قلنا سميتها بار كومبينيزون ولا كنسميوها بار اديسيون. الوغ يعني هنا التاليفيه دونك هذه اللي كتسمى كومبينيزون لينيير دونك تاليفيه خطيه ولا بار اديسيون. الوغ نوتر سيستيم de x plus 2y est égal à 6 et x plus 4y est égal à 9. Alors, je vois une méthode. Donc, en additionnant les deux équations, membre à membre, on va pouvoir éliminer la variable x. Je ne sais pas si donc, on va éliminer une variable. D'accord? Il met x, il met y. D'accord? Et كيفاش غنإليمينيوه؟ donc باش نفهمو مزيان هاد العمليه ديال اديسيون دونك باش نإليمينيو واحد الفاريابل خصنا نديرو عمليه سميتها اديسيون دونك لي دوز ايكواسيون مومبر ا مومبر كنجمع هاد لي دوز ايكواسيون مومبر ا مومبر. شنو كتعني مومبر ا مومبر؟ ça veut dire كنجمع 2x avec x 2y avec 4y 6 avec 9. c'est bien. alors ناخذ واحد اكزومبل باش نفهمو به مزيان. alors x par exemple plus 2y est égal à 3 ou par exemple moins x plus 4y est égal à 6 par exemple. هذه هي système. alors هذا السيستيم هذه alors كيفاش نديرو اديسيون مومبر ا مومبر؟ دونك كنجيو كنديرو x plus 2y est égal à 3 وهنا كنديرو moins x plus 4y est égal à 6 وكنجمعو بطريقه عاديه كما كنا كنديروه في ابتدائي. donc x moins x plus moins x هي 0 2y plus 4y هي 6y alors وهنا 3 plus 6 هي 9. alors حصلنا على واحد المعادله كذلك من الدرجه الاولى بمجهول واحد. دونك هذا هو الهدف ملي كنإليميني واحد لانكوني كيبقى لي انكوني واحد وبالتالي كنحصل على معادله عاديه من الدرجه الاولى بمجهول واحد كنقدر انني نحلها. سي بيان. الوغ هنا كيفاش تإليمينات هاد اكس لحقاش عندي هنا لوبوزي ديالها. داكوغ يعني اكس بليس موان اكس غتعطيني زيرو مشات. الوغ ولكن في الحاله ديالنا حنا عفوا مسحت في الحاله ديالنا هنا 2y بليس 6 عندنا اكس بليس 4y وي بليس ايت ايكال 9 دونك هذه هي النظمه ديالنا. ما عندناش هنا لوبوزي هنا اللي درت لاديسيون مومبر ا مومبر ديال لي دوز ايكواسيون
يعني 2x بلس x عطاني 3x، دونك x بقات لي في المعادله. 2y بلس 4y عطاني 6y. الوغ ما يمشي لي حتى شي انكوني من هادو، دونك باش يمشي لي خصني ضروري يكون عندي واحد لانكوني في المعادله ولوبوزي ديالو في المعادله الثانيه. دونك هاد الشيء هذا باش نقدر نديرو، نحدد لانكوني اللي بغيت انا اليميني، اللي بغيت انا نحيدو. دونك حنا باغيين نحيدو مثلا اكس. الوغ باش نحيدو اكس خص يكون عندي هنا موان 2، خص يكون عندي لوبوزي. هنا عندي 2 فوا اكس، هنا خص يكون عندي موان 2 فوا اكس. داكوغ باش نجمعهم عطاني زيرو. الوغ باش نحصل على موان 2 هنا خصني نضرب هاد المعادله كامله في موان 2. داكوغ ماشي نضرب اكس بوحدها في موان 2، لحقاش المعادله ما تبقاش صحيحه. حنا كنعرفوا المعادله الا ضربنا واحد العدد في واحد الطرف خصنا نضربو الطرف الثاني في نفس العدد. الوغ دونك موان 2 فوا x بليس 4y est égal à 9. خصنا نضربها فيهم كامل تولي لي عندي هنايا موان 2 x موان 2 فوا 4 هي موان 8 y موان 2 فوا 9 هي موان 18. الوغ maintenant نقدروا نديرو l'addition les deux équations membre en membre. Donc on va pouvoir éliminer la variable x. Donc هنا نقدروا نحيدو هاد الفاريابل x. الوغ كيفاش كنديرو 2x بليس 2y كما شفنا قبيله est égal à 6. ونديرو هنا البليس moins 2x moins 8y est égal à moins 18. ونجمعو 2x بليس moins 2x هي 2x moins x moins 12x اللي هي 0. 2y moins دائما تابعوا الاشاره، انا ما عنديش بليس عندي الموان. 2y moins 8y 2y moins 8y هي moins 6y est égal 6 plus moins 18 هي 6 moins 18. 6 moins 18 هي moins 12. alors y est égal دونك فوالا. دونك حصلنا على قبل ما نشوفوا y دونك حصلنا على معادله من الدرجه الاولى بمجهول الواحد هو y. دونك ممكن نحصل على y دابا فاسيلمون. دونك اون ريزو سيت ايكواسيون دان كوني y اللي هي moins 6y est égal à moins 12 كتعني ان y est égal à 2. moins 12 sur moins 6 هي 2. alors on remplace y par sa valeur dans la première équation. دابا غنشد هاد اللي حصلنا عليها هاد لا فالور ديال y ونعوضها في بروميير ايكواسيون. سي بيان. alors بروميير ايكواسيون هي 2x يعني 2x بلس 2 y شنو هي جوج. 2 fois 2 est égal à 6. alors 2x plus 4 est égal à 6 كتعني أن 2x est égal à 6 moins 4. Ça veut dire 2x est égal à 2. alors x est égal à 1. alors حصلنا على النتيجة اللي حصلنا عليها قبيلة. donc x est égal à 1 et y est égal 2. donc le système a un seul ou là le couple 1 2 le couple 1 كنكتبوها بحال هكا نعاود نذكر بها et la solution de ce système. C'est bien. alors pour résolution du système ديالنا اللي لقينا ان x est égal à 1 et y est égal à 2. C'est bien. Retour au problème et vérification. Donc retour au problème, ça veut dire voilà. donc le prix. donc هاد الجمله ضروري خصني نكتبها من نسالي لا سوليسيون ديالي. دين بانان لحقاش هادشي اللي مطلوب مني. دين بانان اي شحال 2 درهم لحقاش بانان هو y 2 درهم. اي لو بري دين بوم اي 1 درهم. تفاحه وحده درهم، بانانه وحده بجوج دراهم. سي بيان. الوغ فيريفيكاسيون شنو كنديرو في الفيريفيكاسيون؟ دونك خصني نعوض فيريفيكاسيون راه كتعرفوها دابا. دونك خصني نعوض اكس و y في المعادله الاولى بالقيمه ديالها. داكوغ وهاد المعادله تبقى لي صحيحه. ونعوض كذلك في المعادله الثانيه
وتبقى لي صحيحه كذلك. الى باغ اكزومبل فيريفيت ب 1 2 يعني عوضت هنا في المعادله الاولى 1 اكس ب 1 و y ب 2 ولقيتها صحيحه مزيان، ومشيت عوضت في الثانيه ولقيت عوضت اكس ب 1 و y ب 2 لقيتها ما صحيحاش. الوغ هاد 1 2 ما كتكونش سوليسيون ديال السيستيم. دونك خصها تفيريفي لي دو زيكواسيون ضروري. الوغ ça veut dire 2 نفيريفيو 2 fois 1 x هي 1 plus 2 fois 2 est égal combien 2 plus 4 اللي هي 6. الوغ صحيحه. بالنسبه للثانيه دونك 2 x هي 1 plus 4 y يعني ça veut dire 4 fois 2 est égal à 9. C'est bien, donc صحيحه. Donc نكونوا كملنا الفيريفيكاسيون ديالنا. Alors maintenant résoudre graphiquement un système à deux équations. Donc نخدموا بنفس السيستم. 2x plus 2y est égal à 6 et x plus 4y est égal à 9. C'est bien. Alors هنا إلا قال لك عطيني لا سوليسيون ديال هاد السيستم graphiquement. Ça veut dire انك اول حاجه خصك ديرها هو ترسم لا دغوات ديال شاك ايكواسيون. دونك شاك ايكواسيون عندها واحد لا دغوات، دونك غترسم ليكواسيون ديال البروميير دغوات، دونك ليكواسيون ديال او2 اي ليكواسيون ديال او1. الوغ كل وحده ترسم لها لا دغوات ديالها. الوغ باش تقدر ترسم لها لا دغوات ديالها خصك دير لها سو فورم دو y est égal à x plus b كما شفنا في الدرس ديال ايكواسيون دين دغوات. دونك ايكواسيون دين دغوات. الوغ عندي ليكواسيون الاولى x plus 2 y est égal à 6. Ça veut dire 2y est égal à moins 2x plus 6. Alors y est égal à moins 2 sur 2x plus 6 sur 2. لحقا جات 2 كنجيبوها في المقام هنا كامله. Alors y est égal à moins y plus 3. دونك هذه هي الاولى E2. بالنسبه للثانيه عندي donc x plus 4y est égal à 9. Ça veut dire que 4y est égal à moins x plus 9. Alors y est égal à moins 1 sur 4x plus 9 sur 4. Donc هذه هي المعادله ديال E1. Alors بالنسبه للتمثيل المبياني donc il est facile بالنسبه ل E1. donc عندي هنا ديجا 3 اللي هو سميناه ب لوردوني à l'origine. Ça veut dire directement كنمشي ندير هذا البوان 3 وكنختار واحد البوان اخرى، مثلا نختار 0 نختار 1. دونك الا اخترت 1 x est égal à 1. الوغ شنو كتعطيني y كتساوي moins 1 plus 3 اللي هي 2. ça veut dire تعطيني 1 2. سي بيان. الوغ بالنسبه الثانيه دونك هذه ممكن نرسم دابا مستقيم ديال E2 ونفس الشيء نديرو بالنسبه للمستقيم E1. دونك هادشي راه كتعرفوا في الدرس ديال لي زيكواسيون ديال دغوات. دونك ديجا انا راه حددت هاد لي دغوات ها هما. الوغ دونك هذا ديال E2 وهذا ديال E1. الوغ شنو هي لا سوليسيون ديال هاد السيستيم انطلاقا من هاد المبيان، انطلاقا من هاد ريبريزونطاسيون غرافيك ديال لي دو زيكواسيون. الوغ دائما عقلوا ليها مزيان. دونك لا سوليسيون et le point et les coordonnées de points d'intersection. C'est bien. هي نقطة التقاطع des deux droites. دائما هي نقطة التقاطع. الوغ نقطة التقاطع هي هذه. سي بيان. الوغ شنو هما لي كوردوني ديالها؟ x هي 1 y كنسقط هنا هي 2 y عفوا هي 2. الوغ لا سوليسيون غتكون هي الكوبل x هو 1 y 2 y هو 2. سي بيان. الوغ اي كوم سا غنكونو سالينا الدرس ديال سيستيم ديكواسيون. نتمنى ان هذا الدرس يكون فاتكم. et merci à votre attention et
au prochain vidéo اللي غنديرو فيهم دي زابليكاسيون ان شاء الله.